بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، السلام عليكم ورحمة الله وبركاته. نرحب بكل المنضمين للمحاضرة على برنامج زوم، ونرحب كذلك بكل المتابعين على صفحات الفيسبوك، صفحة مختبر ستاركير وصفحة اللجنة المركزية للمختبرات الطبية وصفحة كيان المختبرات الطبية الموحد والصفحات الأخرى. واليوم عنوان المحاضرة كيفية الاستفادة من التجربة البريطانية لتطوير المختبرات الطبية في السودان. Developing Medical Lab Science Using UK IBMS as a Reference. وأنا سعيد أنه نستضيف عدد من علماء المختبرات الطبية. هيكون معنا دكتور معتز علي ودكتور ياسين الفكي ودكتور محمد عبد الله محمد صالح. نبدأ بالمتحدث الرئيسي الدكتور محمد عبد الله صالح. Our main speaker is Dr. Muhammad Abdullah Saleh. Dr. Muhammad حاصل على PhD Honor Degree of Biomedical Science from Sheffield Hallam University, UK. Master of Biomedical Science from Sheffield University, UK in Cellular Pathology and Molecular Basis of Cancer. PhD student in Cancer Therapeutic at the Institute of Cancer Therapeutics, University of Bradford, UK. وكذلك حاصل على عدد من الكورسات والبرنامج في الكارير عن مينتورينج سكيم في بايوميديكال ساينس ان شيفيلد يونيفرسيتي، وكذلك ليدرشيب بروجرام ان شيفيلد يونيفرسيتي ستودنت يونيون. مرحبا بك دكتور على منصه ستارك. Thank you very much دكتور الفاتح. On behalf of Star Care Lab and all medical laboratory sciences groups across different social media, I would like to welcome you today. Since last month, we have been discussed a lot of things about medical laboratory sciences or biomedical sciences held in Sudan, including education, training, practicing across clinical, academia, and research space. And before I start my presentation, I would like to give you a bit background about medical laboratory science. The medical laboratory science is one of the most important fields in the medical sciences, which is an application of biological science to study medicine, including causes, symptoms, methods of diagnosis and treatments. Also, it's estimated that around 70 to 80% of medical decisions are based on the work of biomedical scientists. And of course, it is the heart of healthcare, and biomedical scientists contribute their efforts in many sectors, such as healthcare and hospital laboratory, national health service, health and safety, forensic laboratories, and veterinary labs. Also, medical research council, and of course, university research or other research organization, as well as commerce and pharmaceutical industries. Today, I am glad to be here with my colleagues, Dr. Al-Fatih from Oman as a host, and Dr. Yasin from UK, and Dr. Muhtaz from Sudan as intervention during my presentation. And thank you for their contribution during my lecture. Thank you, everyone, for attending our talk and discussion in this evening. And of course, your questions are important at the end of the presentation. I am looking forward to talking with you today about developing medical laboratory sciences in Sudan using UK Institute of Biomedical Sciences as a reference. اليوم نتحدث عن كيفية الاستفادة من التجربة البريطانية لتطوير المختبرات الطبية في السودان.
An outline of the lecture today. هنتكلم عن role of Institute of Biomedical Sciences in UK. لما نتكلم عن Institute of Biomedical Sciences هنتكلم عن ثلاثة حاجات. عن ما هو Institute of Biomedical Sciences. هنتكلم عن حاجة اسمها Health and Care Professional Council والعلاقة بين الـ IPMS والـ HCBC. الـ IPMS طبعاً اختصار لـ Institute of Biomedical Sciences والـ HCBC اختصار لـ Health and Care Professional Council. وهنجي نتكلم عن الـ Second Outlines which is Health and Care Professional Council Registration. التسجيل في الـ Health and Care Professional Council أو الـ HCBC يهو زي المهنة الطبية في السودان والمهنة الطبية والصحية. هنجي نتكلم عن الـ important things عشان نقدر نسجل في الـ HCBC. يعني مثلا عايزين شنو بالضبط عشان نسجل في الـ HCBC. هنجي نتكلم عن الـ career or employability service في الـ IPMS. كويس. هنتكلم عن الـ professional development في الـ Institute of Professional Council. هنتكلم عن برضو عن الـ CPD في الـ professional development which is a CPD continuous professional development. وهنتكلم عن الـ University Information and Curriculum في الحتة اللي هنتكلم عن الـ Accredited Degree عن الـ Modules عن الـ Practical Sessions عن الـ Laboratory في الجامعات. وهنجي نتكلم عن الـ Implementation of e-learning in higher education. يعني هنتكلم عن كيف نطبق التعليم الإلكتروني في التعليم العالي في الجامعات والمعاهد العليا. زي ما قلت لكم احنا نتكلم عن ثلاثة حاجات منفصلين كلهم في النهاية linking together. أنا هنتكلم عن الـ IPMS in separate وهنتكلم عن الـ HCBC وهنتكلم عن الـ University Information أو في نفس الوقت الـ Accredited Degree في الـ University. والثلاثة حاجات طبعاً بيعملوا linking مع بعض الـ IPMS والـ HCBC والـ University. طيب نبدأ بالـ UK Institute of Biomedical Sciences أو المجلس أو المعهد معهد المختبرات الطبية البريطانية. نبدأ بالـ History. The IPMS is the professional body for biomedical scientists and support staff which found in 1912 are the Pathological and Bacteriological Laboratory Assistance Association, PPLAA, to ensure members operate to the highest professional standards. يعني هو عبارة عن professional body وفاوند in 1912 فعشان يقدر يعني to ensure members operate to the highest professional standards. Also المهمة بتاعت الـ IPMS شنو؟ الـ IPMS العضوية بتاعت الـ IPMS بيدينا شنو؟ الـ IPMS membership provides a range of benefits to develop scientist knowledge and careers and provide professional support and recognition. يعني بيأهل الواحد أي زول يدرس مختبرات طبية أو مثلا دخل كلية بتاعت مختبرات طبية بيقوم بيأهله لما نسجل الـ HCBC أو الـ Healthcare Professional Council. Institute of Biomedical Science Professional Qualification support scientists and support staff to progress in their choosing career pathway and practice in diverse roles. يعني
في طبعا في disciplines معين جوه المختبرات الطبيه، مثلا في زي المايكروبيولوجي، في زي الهيستوباثولوجي. فالاي بي ام اس بيقوم بيعمل سبورت للعلماء او مثلا بتاع البايوميديكال ساينتست عشان يقدر يعمل بروجريس للباس وين بتاعهم، سواء كان مثلا مايكروبيولوجي ولا مثلا وات ايفر. طيب الليلة هنتكلم عن الـ knowledge and settings standards in IPMS. كويس؟ knowledge and settings standards in IPMS بنتكلم عن الـ quality standards for the proficients. الـ quality standard مطلوب شنو بالضبط من الـ proficients؟ أكيد هيقوم نتكلم عن الـ training، عن الـ education، عن الاسسمنت، عن الاكزامينيشن، هنتكلم عن السي بي دي اولسو. برضه هنتكلم عن عن الديليفر رينج اوف اكاديميك، عن الاي بي ام اس هو بيعمل لنا اوفر للاكاديميك اند فوكيشنال كواليفيكيشن اند بروفيشنال ديفلوبمنت اوبورتونيتي تو سبورت ممبر براكتس اند اولسو اوفرز اوبورتونيتيز فور بروفيشنال ريكوجنيشن ويز access to health and care professional council registration and the science council register. يعني بيساعد الـ IPMS، بيساعد الـ IPMS الـ biomedical science student to get to their registration and يسجلوا عشان يكونوا capable of practicing in hospital labs. Also produce IPMS congress. طبعا كل سنة أو سنتين في كونغرس أو الكونفرنس بتاعت الـ IPMS للـ Biomedical Scientist as well as a range of local training and networking events. يعني الكونفرنس بتاعت الـ IPMS بيقوم بيعمل networking and connections مع باقي العالم أو مثلا باقي المجالات، مثلا مجالات الطبية، وفي ناس كتار مثلا بيجوا من برا يحضروا المؤتمرات وكذا، المؤتمر بتاعت الـ IPMS. Also publish scientific journal, professional guidance and educational resources. طيب الليلة هنتكلم برضو عن بنتكلم عن ثلاثة حاجات في الـ IPMS. نتكلم عن الـ education، وهنتكلم عن الـ عن الـ عن الـ في الـ education هنتكلم عن الـ laboratory training، وهنتكلم عن الـ CBD أو الـ Continuous Professional Development، وهنتكلم عن الـ Career and Employability Service داخل الـ IPMS أو الـ Institute of Biomedical Science. طيب الـ Education داخل الـ Biomedical Science بتابع زي كم حاجة، يعني بتابع الـ Degree Accreditation. الدجري اكريديتيشن شنو؟ الاي بي ام اس اكريديتد اندر جرادويت بروجرام، مثلا في الجامعات هاف انديفيدجوالز فور هو ويش تو كواليفاي ان بايوميديكال ساينسز. يعني لو انت عندك اكريديتد دجري بتكون كابابل تو براكتس از ا بايوميديكال ساينتست. وفي نفس الوقت الاكريديتد كورس هاز ان اكريديتد كورس they meet the academic requirements to become registered as a biomedical scientist with health and care professional council. يعني مثلا اذا الديجري بتاعنا ما accredited ما هنقدر نسجل في ال HCBC هو health and care professional council. تمام. وفي نفس الوقت برضو بيعمل degree assessment. يعني degree assessment شنو؟ يقوم بيعمل assessment the IPMS assesses a non-accredited degree or qualification against the HCBC. يعني مثلا في جامعات هنا خاصة برضو في UK، يعني في جامعات الدجري بتاعت المختبرات الطبية فيه ما accredited، يعني ما accredited by IPMS، يعني ما recognized من مجلس المختبرات الطبية والمعهد بتاع المختبرات الطبية. فبقوم هو بيعمل assess against HCBC. إذا هو بيعمل إذا الـ degree ده هل meeting the conditions أو الـ standards أو proficiency بتاعت الـ HCBC ولا لا.
وفي نفس الوقت في الإدوكيشن برضو موجود حاجة اسمها الأدفانسد كواليفيكيشن. الأدفانسد كواليفيكيشن ده شنو؟ الأدفانسد كواليفيكيشن زي مثلا طبعا الرانكين بتاعت المجال بيبدأ من الميديكال لابراتوري ساينس لما لغاية الأدفانسد أو الكلينيكال ساينتست. الأدفانسد كواليفيكيشن زي شنو؟ مثلا انت عايز مثلا تتخصص مثلا قلنا في الـ في الـ في الـ في الـ في الـ في السايتولوجي في السايتولوجيكال مثلا ريبورت او مثلا في الهيستوباثولوجي ريبورت. في الحاله دي انت داير مثلا لازم تمتحن زماله معينه عشان تكون مثلا جوين في الانتربريتيشن بتاع الريزلت. طبعا احنا عارفين دول الانتربريتيشن بتاع اي مثلا ميديكال ريزلت يعني الباثولوجيست اللي هو مسؤول منه مثلا. ففي الحاله دي في زي كو جوينت بين الرويال كوليدج اوف باثولوجي بتاعت الهيستوباثولوجي والانستيتيوت اوف بايوميديكال ساينس. يعني ممكن الزول مثلا اشتغل 3 سنوات في الهيستوباثولوجي لاب ممكن يمتحن الزماله المملكه المتحده الزماله بتاعت الرويال كوليدج عشان يكون qualified as advanced biomedical scientist. يلا دي بالضبط هال advanced qualification. يعني مثلا انت تكون مثلا ما اخذ دبلومه مثلا في cervical cytology او مثلا في non-gynecological cytology او مثلا في ophthalmic pathology او مثلا specimen dissection او الhistopathology reporting. يعني مثلا تمتحن واحدة من الثلاثة. ومثلا برضو الهاير ان اكسبيرت كواليفيكيشن. الهاير ان اكسبيرت كواليفيكيشن زي مثلا تاخذ مثلا سيرتيفيكيت اوف اكسبيرت براكتس مثلا اونلاين بيكون موجود مثلا في الاي بي ام اس. الكورسات دي انت لو ممبر ممكن تاخذها. ممكن مثلا في الكورس بتاعت الدبلوم اوف اكسبيرت براكتس وفي نفس الوقت مثلا السبيشالست دبلوم مثلا انت بتبدا سبيشالايز مثلا في حاجه معينه بيكون مثلا ده بتبقى سبيشالايز مثلا في الهيماتولوجي. يلا بيكون مثلا في بورتفوليو معين بيكون بيعمل نفسه الاي بي ام اس عشان تخلص البورتفوليو بتاعك تكون ريجستر از سبيشالست بارامدكال ساينتست تو براكتس فور اكزامبل از هيمات مثلا هيماتولوجيست. بعد مثلا بعد ذاك هو السبيشالست كواليفيكيشن او قلنا أو زي مثلا إنك تأخذ مثلا دبلومة في الهيستوباثولوجي أو مثلا دبلومة في الكلينيكال كيمستري عشان تبقى مثلا كلينيكال كيمست وتشتغل أز بايوميديكال ساينتست من بان 5 مثلا. يعني وهنجي نتكلم طبعا عن الرانكين والبانز ومثلا التريني بايوميديكال ساينتست الجوب ديسكريبشن بتاعه شنو في السلايدز الجايين. طيب برضو في الادوكيشن برضو في الاي بي ام اس مسؤول برضو من التريننج لابراتوري. يعني ممكن في البليسمنت هي مثلا في الجامعات انت مثلا الكورس بتاعك لو اكريديتد في حاجه اسمها بليسمنت هي تقوم بتمشي مثلا اوت اوف ستادي سنه او مثلا الاكاديميك 9 شهور بتطلع تمشي تتدرب في الكلينيكال لاب. انت لو عايز تشتغل مثلا في الكلينيكال فيز لازم مثلا تتدرب في اي ابروفال لابس والابروفال لابس لازم يكون ماشي بالرول بتاعت ال HCBC. يعني مثلا لازم تعرف فيه كل الهيلث اند سيفتي لازم تعمل فيه تعرف فيه كل مثلا الريجوليشن والبوليسيز والليجيسليشن فيها. فهم بيقوم يلا الاي بي ام اس اكريديت ديجري بيقوم بيحكي لك انك تمشي تتدرب وتخلص الاي بي ام اس بورتفوليو عشان تاخذ السيرتيفيكيت اوف كوم اوف كوم اوف كومبيتنس بتاعت الاي بي ام اس. طيب اليونيفرسيتي انفورميشن برضه هم بيتكلم في اليونيفرسيتي انفورميشن اللي هو الاي بي ام اس اكريديت ديجري بروجرام ان اوورد ذا certificate of competence to support HCBC registration. زي ما قلنا هنا مثلا لما تكون عندك accredited مثلا جامعة مثلا accredited by IPMS مثلا بيأهلك ويعمل لك support through your study
عشان مثلا تسجل في الهيتش سي بي سي او الهيلث سنتر بروفيشنال كونسل. واوف كورس بتاخد من خلال التدريب ده السيرتيفيكيت اوف اتشيفمنت، بعد ذاك بتبدا ريجستريشن اللي هنيجي نتكلم عنه في الفقره الجايه. طيب نتكلم على الـ على الـ على الـ على الديجري اكريديشن. طيب الديجري اكريديشن في الاي بي ام اس، طيب ذا اي بي ام اس اكريديتد ديجري بروجرامز ان اوير ذا سيرتيفيكيت اوف كومبيتنسي تو سبورت اتش سي بي سي ريجستريشن. زي ما قلنا انه اي اكريديتد ديجري انه بيقوم بيعمل لك البروجرام بتاعه بيقوم بيعمل لك سبورت او بيدعمك عشان تسجل في الهيلث اند كير بروفيشنال كونسل، كويس؟ وبعد ذلك بيعمل لك انشور ذات ا ديجري كورس كفرز ذا اكاديميك كومبوننتس اوف ذا ستاندرد اوف بروفيشنسي تو ميت ذا هيلث اند كير بروفيشنال كونسل او اتش سي بي سي ستاندرد اوف بروفيشنسي فور باراميديكال ساينتست. يعني لازم يتاكدوا من ال من انه الكورس اللي انت قاعد تاخده ايه مثلا كفرز كل المطلوبات او مثلا الريكوايرمنتس، مثلا كل المواد مثلا اب تو ديت، عندهم مثلا اللابوراتوريز مثلا بتاع الكواليتي بتاعه فيري هاي وحاجات زي دي، يعني عشان يقوم يعمل لك سبورت عشان تقدر تسجل في الاتش سي بي سي. تمام؟ وال اتش سي بي سي ستاندردز اوف بروفيشنز فور بارامريكال ساينس انكلودينج مثلا بيكون عشان يتاكد مثلا انه الاكاديميك كومبوننتس انه ميت لل بيكون ميت للهيلث اند كير بروفيشنال كونسل، لازم يكون مثلا وايد رينجنج ريسيرش انفورمد ساينتفك اديوكيشن وديفلوب براكتيكال سكيلز اند اكسبيرينس ذات امبلويرز فاليو اي بي ام اس ريجستريشن تريننج بورتفوليو اند سيرتيفيكيت اوف كومبيتنس انيبل ذا كانديديتس to demonstrate that they meet health and care professional council standards of proficiency. طيب الديجري اسسمنت زي ما قلنا انه بيعمل بيقوم بيعمل اسس للنون اكريديتد كواليفيكيشن اجينست اتش سي بي سي. يعني مثلا زي ما قلنا لكم انه في جامعات اكيد ما اكريديتد بيكون مثلا دايرين بيقوم بيعمل اسس، اذا مثلا ما اكريديتد ما هتقدر تسجل وما هتقدر في نفس الوقت هتمشي للابراتوري تريننج او الـ او او الـ او الـ او البليسمنت هي عشان تقدر تكمل فيه البورتفوليو. في الحاله دي اذا مثلا شهاداتك ما اكريديتد بيكون في لجنه معينه في الانستيتيوت اوف باراميديكال ساينس بيقوم بيعمل اسيس للكواليفيكيشن. اذا مثلا ما ميت للستاندرد اوف بروفيشنسي بتاعت الاتش سي بي سي بيقوموا بيعملوا لك مثلا بيقولوا بيطلبوا من الطالب او مثلا للزول اللي عايز يسجل تو براكتس از ا باراميديكال ساينتست بيقوم مثلا بيرسلوا بيقول لك لازم تعمل مثلا توب اب كورس مثلا في مواد معينه، مثلا بيقول لك يا اخي انت مثلا الكريديتد اورز بتاعك في الماده بتاعت السيلولار باثولوجي مثلا او مثلا الهيستوباثولوجي مثلا الكريديتد اورز ما انف عشان تسجل بيه، لازم ترجع مثلا اي جامعه الديجري بتاعت البايوميديكال ساينس اكريديتد باي اي بي ام اس تعمل طلب لشهرين او ثلاثه تدفع عليه قروش مثلا زي 2000 باوند او 1000 باوند، يعني على حسب انه انت داير كم ماده طلب او كده. وبعد ذلك بعد ما مثلا تعمل الطلب برضه بترسل انه لو الديجري بتاعك ميت للهيلث اند كير بروفيشنال الكونسل ستاندرز، بعد ذلك انت بتبدا البروسيس بتاعك للتسجيل. وفي نفس الوقت برضو غير كده برضو بيعمل اسس للاي بي ام اس اكريديتد ديجري. مثلا زي شوف قلنا مثلا انت الشهاده بتاعتك لو نون اكريديتد ديجري بتقوم بترجع عشان تعمل طلب، اذا اكريديتد ديجري مثلا انت 6 سنوات مثلا اشتغلت في المستشفى لكن مثلا مشيت عملت بي اتش دي مثلا اشتغلت مثلا عملت مثلا اشتغلت في ريسيرش سنترز او مثلا بجيت ريسيرش اسيستنت او اي حاجه لكن ما اشتغلت مثلا في اي كلينيكال لاب، يلا لو عايز ترجع تشتغل في الكلينيكال لاب لازم ترجع تعمل اسسمنت للشهاده بتاعك حتى ولو مثلا اكريديتد باي اي بي ام اس. في الحاله دي الاي بي ام اس بيقوم بيعمل لك الاكريديشن اذا مثلا برضه ما ميت للستاندرد في الوقت الحالي وما اب تو ديت، لازم ترجع مثلا تعمل بورتفوليو او مثلا تشتغل كم شهر في اللاب
على حسب الرول بتاعهم في الحته دي. تمام. طيب نيجي نتكلم عن الـ عن الريجستريشن. طيب الريجستريشن او الاي بي او الهاتش هل بانكيك اوفيشال كونسل ريجستريشن او الهاتش سي بي سي ريجستريشن. طيب زي ما قلنا انه دارين نتكلم عن العلاقه بين الهاتش سي بي سي والاي بي ام اس. طيب العلاقه بيناتهم انه الاي بي ام اس بيقوم بأهل الواحد اكاديميا ومهنيا عشان تقدر تسجل تو سبورت يو تو بي ريجستر ات بارامدكال ساينتست ثرو هاتش سي بي سي او ثرو هيلث اند كير بروفيشنال كونسل. يلا نيجي نتكلم عن الهيلث اند كير بروفيشنال كونسل. الهيلث اند كير بروفيشنال كونسل شو؟ الهيلث اند كير بروفيشنال كونسل هو زي اندبندنت بودي يعني بيقوم شنو؟ بعد ما انت تخلص مثلا الديجري بتاعك ومثلا تكون عندك انف لابراتور تريننج لازم تمشي تقدم الابلكيشن بتاعك عشان تسجل مثلا في الـ في الـ في الـ في الـ في الـ في الـ في الهاتش سي بي سي. كويس. زي مثلا كومبليت زي ما قلنا عن اي بي ام اس سيرتيفيكيت اوف كومبيتنس ثرو لابراتور تريننج ويل انيبل يو تو ابلاي فور هاتش سي بي سي ريجستريشن ات biomedical scientist. ال IPMS certificate of competency طبعا بعد ما تخلص التريننج بتاعك بعد ما مثلا تخلص البورتفوليو بتاعك. البورتفوليو هو الفايلز او بنيجي نتكلم عنه في الـ في الـ في السلايد الجاي. او الفايلز يكون مقسم مثلا فيه مثلا بتتكلم لازم عن الهيلث سان مثلا هيلث سان سيفتي والريسك اسسمنت والليجستريشن والستورنج بتاع السامبلز مثلا الـ how to deal with the patient sample مثلا او التيشو فروزن والحاجات دي. ففي في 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 الحاله انت لما تخلص البورتفوليو يقوم بيدوك ناس الاي بي ام اس انستيتيوت اوف بايوميديكال ساينس يقوم بيدوك ال اسمه شنو السيرتيفيكيت اوف كومبتنس تو بي ريجستر في الهاتش سي بي سي عشان تشتغل في اي كلينيكال لاب. زي ما قلنا انه الهيلث كير بروفيشنال كونسل هو عبارة عن is an independent regulatory body which sets and maintains standards for several health care professionals. يعني مثلا في Health and Care Professional Council موجود فيه حوالي يمكن 16 مثلا تخصص من ضمنهم المختبرات الطبية أو مثلا Biomedical Science. وفي مثلا ناس الراديوغرافي ناس الفارماسي ناس النيرس دير كلهم يعني أي تخصص عنده ستاندرد معين لازم to meet this standard to be registered as a biomedical scientist or any specialist. كويس. فطبعا هو set up for the protection of public. يعني هو ال health and care professional council إنه هو set up عشان يقدر مثلا to protect the public. يعني مثلا هو بيقوم شنو بيقوم ال health care professional council بيقوم مثلا بيقوم مثلا يحفظ بيقوم بيحفظ البيشن او مثلا المرضى وفي نفس الوقت الزول اللي بيشتغل مثلا بارامدكال ساينسز تحضرهم. يعني مثلا اذا مثلا خط مثلا اي حصل اي خطا مثلا في اللاب مثلا في الكواليتي كنترول او مثلا حصل اي حاجه مثلا من البارامدكال ساينسز او مثلا اخصائي المختبر وفي نفس الوقت مثلا البيشن او على المريض مثلا لو حصل للمريض اي حاجه بالغلطه دي مثلا هو مثلا المريض بيقوم بيشتكي مثلا اللابس اللابراتور اللي عمل له التيست ده وبيقوموا بيعملوا مثلا اسمه شنو بيقوموا بيعملوا ديل مع الـ مع الـ مع الناي بتاعهم يعني اللي اسمه شنو القضيه. فهو بالضبط يعمل بروتكشن للببليك سواء كان مثلا البيشن ولا سواء كان الباراميديكال ساينتست مثلا في خطر بين الاثنين. كويس. ف اوف كورس زي ما احنا قلنا انه الهاتش سي بي سي ريجستريشن انه مطلوب ريكوايرز تو ورك مثلا ان اتش اس هنا مثلا هو ناشونال هيلث سيرفيس في يو كي او مثلا هو مطلوب انك لازم تعمل تكون مسجل في الهاتش كير بروفيشنال كونسل عشان شنو؟
عشان تقدر مثلا تسجل، عشان تقدر تشتغل في اي كلينيكال لاب، حتى اذا ما في الان اتش اس مثلا، حتى لو برايفت هوسبيتال او مثلا برايفت لاب بيعمل ديل مع مثلا كلينيكال سامبلز او بيشنت سامبلز، لازم تكون مسجل في الهيلث كير بروفيشنال كاونسل. تمام. طيب الستاندرد بتاع الهيلث كير بروفيشنال كاونسل المفروض تعمل كفر لكم ايريا؟ يعني المفروض التريننج والكوندكت والبرفورمانس والاثيكس اند كونتينوينج اند سي بي دي او الكونتينوس بروفيشنال ديفلوبمنت. يعني لازم الثلاثه حاجات الاربع حاجات دي لازم الطالب او مثلا التريني لازم ينتهي منهم او مثلا يخلص منهم او يخلص مثلا البورتفوليو بتاعه. في التريننج لازم يتدرب كويس، لازم يكون في الكوندكت، لازم البرفورمانس، لازم يمشي مثلا بالاثكس والسي بي دي عشان تقدر تسجل يعني. تمام. طيب نيجي نتكلم عن اللابراتوري تريننج. طيب اللابراتوري تريننج بتاع اي لاب المفترض يكون مثلا اي اي بي ام اس لاب، اي انستيتيوت اوف امريكان ساينس لاب، المفترض يكون ابروف لابراتوريز تو ترين كانديديتس توورد ذا بورتفوليو بيست كواليفيكيشن. يعني مثلا الابروفد لاب دي شو مثلا يكون مثلا عندها الستاندرد بتاع الايزو، يكون ماشي مثلا مع الستاندرد بتاع الايزو مثلا يعني. فاللابراتوري ستاندرد المفترض يكون مثلا في اللابراتوري ذاته اهم شيء الانفايرمنت الفاسيلتيز، مثلا وال اكويبد مثلا الاكويبمنتس بتاعهم مثلا في الهاي تكنولوجي مثلا اكويبمنتس او مثلا في البيزك اكويبمنتس، واهم شيء الهيلث اند سيفتي كويس، الورك لود اند ستافنج والكواليتي والاديوكيشن اند تريننج والتريننج دوكيومنتيشن. يعني مثلا في الحته ممكن نجي نعلق مثلا في الجامعات في السودان، اغلب الجامعات مثلا في السودان او مثلا اللابس او الهوسبيتال لابس في السودان ما فيها مثلا اجهزه كافيه، حتى الانفايرمنت بتاع اللاب مثلا ما كويس عشان الطالب يتدرب فيه عشان ياخذ مثلا to have enough training كويس. حتى الهيلث اند سيفتي مثلا مرات البي بي اي ما متوفر مثلا في السودان، البيرسون بروفيشنال البيرسون بروتكتيف اكويبمنت، حتى مثلا مرات كده بنشوف الناس او خاصه الطلبه بيكون شغالين مثلا ستيننج مثلا لاي تيشو او مثلا لاي مثلا سبيسيمنز بيكونوا شغالين من غير جلوفز يعني. ففي الحاله دي اللابراتوري ستاندرد المفروض يكون فيها الهيلث الهاي هيلث اند سيفتي يعني. طيب في اللابراتوري تريننج في زي 3 كاتيجوريز اوف تريننج ابروفال ويتش لينك ذا 3 ليفلز اوف اي بي ام اس كواليفيكيشن. طيب المفترض اللاب اللي انت الزول اللي بيتدرب فيه لازم يكون مثلا to support staff training approval. طيب وفي نفس الوقت لازم مثلا يعمل لك مثلا pre registration training approval و post registration training approval. طيب ال support staff training approval دي شنو؟ training laboratory support staff through the IPMS certificate of achievement. طيب في الحالة دي انت لازم تعمل البورتفوليو بتاعك وبيعمل لك support، تخلص البورتفوليو بتاعك تكون well trained، تكون مشيت مثلا كل ال health and safety procedure وال scope of practice، وفي نفس الوقت مثلا تكون meet لل standard of proficiency بتاعت ال health and care professional council عشان تكون شنو؟ عشان يدوك ال certificate of achievement to be registered as a PMS or paramedical scientist. طيب ال pre-registration approval دي شنو؟ training paramedical scientist for registration with HCBC او الهيلث اند كير بروفيشنال كونسل through the IPMS portfolio. زي ما قلنا انك لازم تخلص البورتفوليو، وهنيجي نتكلم انه البورتفوليو المفروض consist of شنو، مثلا المفترض يحتوي على شنو البورتفوليو، بنتكلم فيه في couple of slides الجايين. وفي نفس الوقت البوست ريجستريشن تريننج، البوست ريجستريشن تريننج شنو؟ طبعا انت بعد ما تسجل بعد ما تعمل بليسمنت هي
بتاعت الجامعة، بس أنا خلصت البورتفوليو وفي نفس الوقت خلصت الاي بي او اخذت الاي بي ال سيرتيفيكيت اوف كومبيتنس، وكده بتكون كيبل اوف براكتس ان از ا بارامدكال ساينتست. يلا انت لما تشتغل في اي مثلا تخصص، طبعا لما تسجل تسجل از جنرال بارامدكال ساينتست، يعني مثلا عكس السودان، مثلا في السودان السنه الاخيره الطالب لازم يكون يتخصص مثلا في حاجه معينه، يعني مثلا هيماتولوجي، مايكروبيولوجي، كلينيكال كيمستري، بارازيتولوجي، او مثلا هيستوباثولوجي. هنا لا مثلا في يوكا، في يوكا مثلا انت بتنتهي مختبرات التطبيق از جنرال، كويس؟ زي الام بي بي اس مثلا الاطباء او الميديسين او الميديكال سكول بتكون جنرال، مثلا بتكون بتبقى 6 سنوات بتبقى مثلا تي بي او جنرال براكتيشنر مثلا، او مثلا يكون طبيب عمومي. هنا نفس الشيء، مثلا انت لما تخلص المختبرات الطبيه بتكون مثلا جنرال بارامدكال ساينتست، يعني ممكن تشتغل في كل الحتات من غير ما انه تكون متخصص. يلا عشان تتخصص كويس برضه ثاني لازم تعمل سبيشال بورتفوليو في المجال اللي انت عايزه، يعني كيف مثلا اذا انا مثلا عايز اتخصص مثلا في ال اقول لك شو مثلا في ال في ال في, ال في الموليكيولار باثولوجي، يقول مثلا لازم مثلا اعمل سبيشال بورتفوليو عشان اقدر اعمل نيت انه اقدر اشتغل هذا موليكيولار باثولوجيست كيف، يعني مثلا في ال في ال في ال في ال في, ال في اللابس. تمام، او ده بالضبط يقول له بوست ريجستريشن تريننج ابروفال زي التريننج كواليفايد بايوميديكال ساينتست ان سبيشالست اريا ثرو ذا اي بي ام اس سبيشالست ديبلوما. يعني انت لازم تاخذ الانستيتيوت اوف بايوميديكال ساينس، الانستيتيوت اوف بايوميديكال ساينس سبيشالست ديبلوما، عشان تتخصص في الحاجه اللي انت عايزه، يكون في سبيسيفيك بورتفوليو اكثر من البورتفوليو العادي اللي انت تخصصت بيه وعايز جنرال بايوميديكال ساينس. تمام، طيب استنى حد نتكلم عن اللابوراتوري تريننج. التريننج بروجرام سبيسيفيك تو ذا ريليفانت انستيتيوت كواليفيكيشن شود ديتيل ذا فولوينج. يعني مثلا التريننج بروجرام اللي انت بتاخده مثلا قول مثلا في جامعه الخرطوم، مثلا قول مثلا احنا عندنا مثلا انستيتيوت اوف بايوميديكال ساينس للاستدامه، مثلا المفترض التريننج بروجرام يكون مثلا سبيسيفيك للانستيتيوت اللي انت جاي منه، يعني والمفترض مثلا يكونوا بيعملوا الديل او مثلا يكون كونسيست مثلا من الانتندد تايبس اوف ايفيدنس اند اسسمنت ميثود. يعني مثلا الاسسمنت بتاعه بيكون بين المجلس بتاع المختبرات الطبيه وبين الانستيتيوت اللي انت جاي منه. مثلا بتكون عندك سوبرفايزر في الجامعه وبتكون عندك سوبرفايزر في اللاب، والسوبرفايزر اللي في اللاب طبعا هو كل المنتور كويس وانت المنتي. تمام، المنتور ده المفترض يقعد مع السوبرفايزر بتاع الجامعه اللي انت جاي منها كويس، وبيقوم بيعملوا سيت للاسسمنت والتريننج بروجرام. تمام، وفي نفس الوقت الروتيشن ارينجمنت وذين ذا ديبارتمنت، المفروض مثلا يوروك مثلا انت كل 3 شهور المفروض يكون في روتيشن. مثلا انت لو شغال في مايكروبيولوجي لاب مثلا في الشهر ده مثلا تشتغل مثلا فيرولوجي، في الشهر الجاي مثلا هتشتغل بكتيريولوجي، مثلا في الشهر اللي بعده هتشتغل كالشرين مثلا. المفترض انت تمر بكل الديبارتمنتس اللي انت شغال فيه. تمام، وفي نفس الوقت demonstration of a progressive approach to completion of portfolio standards and regular reviews. تمام، طيب الحاجه الثانيه انه the laboratory should support the placement of students for universities for completion of the registration training portfolio. طيب في الحته دي مثلا لازم يكون مثلا في تدريب يكون placement هي، او مثلا اقول مثلا سنه الامتياز، او مثلا سنه الروتيشن مثلا، او السنه بتاعت الكلينيكال بيس، او مثلا الريسيرش بيس. المفترض الجامعه اصلا اوريدي عندها الاكريديت ديجري من الاي بي ام اس، المفروض اول شيء يقدم للطالب مثلا فاسيلتيز. الفاسيلتيز شنو؟ يكون مثلا الطالب منبر في الاي بي ام اس، او مثلا يكون في الانستيتيوت اوف ميديكال ساينس، عشان لما انت تيجي تعمل مثلا الطالب يعمل التريننج
يكون مثلا شنو supported by مثلا من الجامعه اللي هو جاي منها، يعني مثلا سواء مثلا التعليم، مثلا هنا انت لو مشيت البليسمنت هي على حسب يعني الجامعه واللاب اللي انت قدمته، يعني ممكن يدوك مرتب عديل في الثمانية شهور او مثلا التسعة شهور يعني. طيب عشان مثلا هذا السجل، وعشان يكون عندنا التريننج بورتفوليو، لازم مثلا there must be appropriate training provided by university to individual practice placement educator. وفي نفس الوقت collaboration between the placement provider laboratory and the university. يعني مثلا بيكون في علاقه بين ال placement provider مثلا اللاعب المعين انت هتشتغل في placement دي وبين الجامعه. والawareness by students and placement educator of learning outcome. تمام؟ understanding of individual requirements from the university and the institute for both the integrated and sandwich placement. تمام؟ طيب. طيب نحن نتكلم عن ال HCBC standard of proficiency. نحن زي ما قلنا انه ال IPMS accredited degree لازم يكون meet the standard of proficiency بتاع ال health and care professional council. تمام؟ طيب في ال health and care professional council الطالب المدرب او مثلا لازم يكون في training mentor، والمنتور طبعا يكون supervisor او مثلا الترينر بتاعك في البليسمنت هي، او مثلا في اللابراتوري تريننج. يقول المنتور زي ما احنا قلنا هنا عن اكسبيرينس بروفيشنال كوليج هو اسيست ذا منتي. ذا منتي هو مثلا انا كمدرب مثلا كتريني، بيقول لها المنتي او التريني يعني ان ديفلوبينج سبيسيفيك سكيلز اند نوليدج ذات ويل انهانس ذير بروفيشنال اند بيرسونال جروث. تمام؟ طيب زي ما قلنا it is recommended that mentors and prospective mentors will have had some training or instruction that enables them to understand the purpose and significance of this role. طيب ال standard of proficiency بتاعت ال HCBC. طيب a registrant biomedical scientist must be able. طيب انت بعد ما تسجل او مثلا عشان تسجل as a paramedical scientist لازم تعمل meet the standard of proficiency. Must be able to مثلا لازم to practice safely and effectively within their scope of practice. يعني لازم ال health and safety والحاجات دي تكون عملتها meet له. Well, practice within the legally and ethically. And maintain fitness to practice. وفي نفس الوقت practice in a non-discriminatory manner. يعني يكون ما في عنصرية وكلام زي ده في الـ placement بتاعك. طيب understand the importance of and be able to maintain confidentially. Communicate effectively. أهم شيء اللغة يعني تكون يعني capable of communicating with everyone in the lab مثلا، وفي نفس الوقت تعرف انه بتتكلم كيف مثلا، بعدين مثلا بعد ما تسجل وتشتغل مثلا تقوم بتعمل ديل مثلا، او مثلا كوميونيكيت مع مثلا السينيور بتاعك، او مثلا مع اي واحد جاي من برا مثلا زي الاكسترنال كواليتي كنترولر او مثلا كده. طيب ورك probability with others وريفلكت اند ريفيو براكتس. تمام؟ وترو appropriate knowledge and skills to inform practice. يعني دير الستاندرز المفترض التريني أو المدرب لازم they should go through these standards يعني. تمام؟ طيب registration portfolio. IPMS Institute of Biomedical Science work alongside the HCBC to register professionals. يعني مثلا Institute of Biomedical Science وبيشتغلوا زي ما قلنا مع ال HCBC عشان to register professional. Ensure that they are meet the standards which are set and approved laboratories for registration. زي ما قلنا انه لازم يعمل meet the standards of proficiency بتاعت ال HCBC اللي اتكلمنا عنها في previous slides. تمام؟
طيب registration portfolio should consist of زي ما قلنا انه الريجستريشن بورتفوليو اللي اي بي ام اس بيعمل لك سيت اب عشان تقدر تسجل فيه في الاتش سي بي سي لازم consist of مثلا من الليست the principal laws and regulation relating to health and safety and security. كويس ناشر مثلا لازم الريجوليشن والهيلث اند سيفتي مثلا زي لازم مثلا الزول المدرب يعرف مثلا الرول بتاعت الرولز مثلا والليجستليشن والقوانين والهيلث اند سيفتي والسكيورتي زي مثلا لازم تعرف الهيومن تيشو اكت مثلا يعني مثلا الكونسنت والحاجات دي كلها تمام. فالشيء الثاني مثلا how the laboratory stores and dispose of human samples مثلا لازم المدرب يعرف انه بالضبط الـ كيف انك تعمل ستورز للسامبل او مثلا ديسبوز للسامبلات اللي انت خلاص خلصته وكده مثلا لازم يكون الويست مثلا الكيميكال ويست تقدر تعمل ويست وين او مثلا الكلينيكال ويست او مثلا التوكسيك ويست اوركسترا تمام. والستورنج اهم شيء يعني مثلا زي شو زي ريموفينج and storing and using human tissue without consent يعني زي ما قلنا لازم يكون شنو يعني الهيومن تيشو اكت يعني مهم جدا في الحته لازم الواحد المدرب يكون مثلا يعرف الهيومن تيشو اكت وفي نفس الوقت مثلا الشيء الثاني testing DNA without consent يعني لازم نعرف انه الدي ان اي لازم ناخذ الكونسنت من وين ومثلا مثلا نحن اذا without any consent او موافقه من الشخص بتاع من الحته مثلا المسؤوله من التستنج بتاع الدي ان اي او مثلا الريجوليتوري بودي او مثلا الجهه المسؤوله من الدي ان اي مثلا التستنج بتاع الدي ان اي لازم ناخذ منها من الكونسنت يعني تمام. او اذا عملنا مثلا without consent هيحصل شنو يعني تمام. storing tissues or organs for a purpose not stated تمام. وده برضه من نفس قلنا مثلا شنو نعرف لازم الستور مثلا without consent اذا مثلا نشتغل مثلا دي ان اي اناليسيس او ناخذ الكونسنت من وين كده تمام. طيب زي ما قلنا انه شنو الريجستريشن بورتفوليو after مثلا the samples have been stored for the appropriate amount of time based of the register for the storing of clinical materials or an OCP or an SOP for medical support workers would follow the waste management. يعني زي ما قلنا انه شنو لازم يعرف انه مثلا نحن نقدر نعمل waste management كيف مثلا لازم يعرف مثلا infection infectious waste مثلا possibly or known to be مثلا contaminated with cytotoxic agent او مثلا نعمل الانفكشن ويست مثلا not contaminated والكيميكال مثلا ويست نعمل لهم ويست في هذه الحته لازم يكون عندها جهه معاها. طبعا ده شغل بتاع ميديكال لابراتوري اسيستنت لكن اي شخص عايز يسجل لازم يعرف الحاجات دي كلها عشان تشتغل از ميديكال ساينتست تمام. وفي نفس الوقت يعني لازم يعرف مثلا الجسم شنو مثلا الهيلث مثلا الهالوجينيتد ويست مثلا الكيميكال ويست كنا عم نعمل ويست اللي هي بالضبط عندهم مثلا باج معين او مثلا عندهم مثلا بين معين او مثلا البروكن جلاس او مثلا حصل اي انجلس في اللاب انه نحن نقدر مثلا نتصرف كيف يعني لازم وي شود نو everything جوا اللاب ده يعني مثلا الويست اي هيلث اند سيفتي لازم وي شود بي كيبابل to deal with it تمام. طيب زي ما قلنا انه الريجستريشن بورتفوليو المفروض يكون consist of health and safety مثلا at work يعني وفي نفس الوقت management of health and safety at work regulation يعني ال health and safety مثلا زي شنو قلنا safe operation and maintenance of working conditions وفي نفس الوقت ensuring that procedures performed by employees are safe وفي نفس الوقت زي ما قلنا الماتيريالز
equipment, substance are without any risk of health, and storing, sampling, and waste, and broken glass, or hydrogen will not have any health and safety. Maintenance of safe access to work here. How much you can maintenance and safe access to work here. لازم مثلا تشتغل مثلا under the safety condition يعني في اللاب ونقدر مثلا مثلا لازم نعرف risk assessment بتاع اي material احنا شغالين فيه مثلا ليلة قلنا مثلا شغالين western plotting مثلا في اي لاب مثلا عندنا شغل بتاع analysis بتاع مثلا western plotting يعني احنا لازم نعرف مثلا الانتيبوديز اللي انت هتشتغل بيه هل عندها ريسك ولا ما عندها لازم نحن نعبي مثلا الريسك اسسمنت عشان نقدر نشتغل يعني والريسك اسسمنت ده لازم يكون ابروفد او مثلا يراجع مثلا بالهيلث اند سيفتي اوفيسرز في الانستيتيوت اللي انت شغال فيه يعني تمام وفي نفس الوقت مثلا كيب ريتن ريكورد اوف بوليسي طيب اما شيء ده هو المانجمنت اوف هيلث اند سيفتي اند ورك ريجوليشن Assesses risks to their employees arising from work activity to make arrangement to ensure that health and safety of workplace and زي ما قلنا انه لازم يتاكد انه الورك الهيلث اند سيفتي اوف ورك بليس انه يكون مثلا مينتين او مثلا يكون سيف تو ورك طيب undertake any health surveillance as is necessary sorry هاي الزمن خلصنا ساعة إذا ممكن نمشي أسرع شوية هاي. طيب تمام. طيب. طيب تكلمنا على الهانسا سيفتي زي ما قلنا إنه مثلا البي بي إي تمام في الدوائر مثلا نعرف الهزر نعرف ال يعني لازم يكون we wear we should wear PPE يعني at work. ولازم نعرف الهازاردز اجينست مثلا توكسيك مثلا في يحصل شو الهانز زي ما قلنا نعمل مثلا نسجل الريسك اسسمنت يعني او مثلا لازم نعمل الريسك اسسمنت وتو بي اسيسد باي مثلا هيلث اند سيفتي اوفيسر يعني تمام والريجستريشن بورتفوليو لازم يكون في ريفلكشن فيو اكلوتلي كيبابل تو سيفلي فولو مثلا ذا افكتيف بروسيجر وكده وفي نفس الوقت الكونفيدنس وركينج وذ ذا بيزكس زي ما قلنا التكنيكس او مثلا بالاكويبمنتس وكده وريدنج سكوب اوف براكتس اند نوليدجينج اند سيلكتيف توبكس ان ايتش لازم نعمل ريفلكشن في اي سيلكتيف توبك مثلا شغال اشتغلت بالهيماتولوجي مثلا لازم مثلا اعمل مثلا ريفلكشن مثلا في اي توبك سيلكتيف توبك مثلا في اللوكيميا مثلا نكتب مثلا عليه زي ما قلنا مثلا اسي مثلا في اللوكيميا تمام طيب نجي كده خلصنا على الريجستريشن والـ HCDC والـ IPMS نجي نتكلم عن CBD CBD والـ IPMS CBD وجه CBD is how you learn and develop throughout your career ensuring your skills and knowledge are up to date so that you can practice safely يعني لازم مثلا انا اكون up to date من خلال CBD continuous professional development لازم مثلا اخذ كورسات اونلاين وحاجات زي دي تمام in order to maintain HCBC registration biomedical scientists must keep up to date and accurate record of their CBD activities تمام لازم يكون up to date زي ما قلنا CBD activities يكون demonstrated that مثلا activities are valid and relevant to their accurate and future practice يعني تمام and explain their CBD has contributed to their quality to practice تمام طيب CBD زي ما قلنا هنا شنو في CBD في health and care and social care professional زي ما قلنا need up to their knowledge وفي نفس الوقت role of flexibility and staff motivation and resilience تمام ليه في IPMS CBD important CBD مثلا deliver CBD education and emphasis on quality in short does courses modules and practice meet service and patient needs with a focus of improved patient outcome and developing and promoting new ways of working. تمام
طيب CBD activity مثلا the IPMS at the Institute of Pharmaceutical Science list of CBD activities يكون مثلا في وير بيز، يعني احنا بنقدر نعمل CBD يكون مثلا في اربع حاجات، في وير بيز ليرنينج وفي بروفيشنال اكتيفيتيز وفي فورمال اند ايدوكيشنال وسيلف دايركتيف ليرنينج. تمام، كل واحد طبعا مثلا لو عملنا اتين لاي مؤتمر او مثلا لو مثلا عملنا كورسات اونلاين ده كله بيتحاسب ليه بالسي في دي. حتى مثلا البرزنتيشن انا قاعد اقدمه ممكن احطه في البورتفوليو بتاعي بيكون مثلا سي في دي بالنسبه لي، يعني بيكون من ضمن الكوميونيكيشن سكيلز. تمام، طيب نيجي نتكلم عن الكارير امبلويبلتي سيرفيس جوه الاي بي ام اس. طيب الكارير امبلويبلتي سيرفيس المفترض يعمل بروفايد is to provide help and advice for the future career. يلا مثلا انت بعد ما تخلص مثلا لازم تكون في الكارير ادفايزر في اي انستتيوت، حتى في الجامعات، حتى في الاي بي ام اس المجلس، عشان مثلا يديك الادفايز انك تشتغل، عشان تكون عندك كارير اكشن بلان يعني، وتكون عندك في نفس الوقت كارير بروفايل ان اول باراميديكال ديسيبلين. تمام، وكارير كونكتد باي اورجنايزنج كارير فير in the institute. المفروض يكون مثلا في اي انستيتيوت يكون في كارير فير، مثلا في شركات بتجي تعرض مثلا عندهم شغل شنو، والناس يقدموا مثلا السي في بتاعهم والابلكيشن وكده، يعني زي ما قلنا شنو getting work experience او مثلا finding part time jobs on and off campus مثلا اثناء الدراسه بتاعك مثلا في الجامعه. لو بقى في كارير فير نقدر تشتغل part time تشتغل وكده مثلا يعني، او graduate careers بعد التخرج مثلا بيكون كيف وكيف. تمام، طيب طيب المفترض زي ما قلنا organizing open days. طيب لما يكون مثلا عندنا مثلا career employment service في جوه المجلس مثلا او الاي بي ام اس، نقوم شنو؟ نقوم في السنه نكون عندنا مثلا المفترض open days، يعني at least مثلا اثنين open days نقوم نعمل invitation مثلا لل students او مثلا لل universities والكوليجز. مثلا في ناس يكون ريبريزنتيف من الجامعه مثلا يقدموا مثلا يعرض مثلا الكليه بتاعتهم مثلا القرار تبيع مثلا الفاسيلتيز فيهم شنو كده. والمفترض السكندري سكول ستودنتس او البارنتس شود اتند، يعني عشان يعرفوا مثلا المجال اللي عايزين يمشي يقروه بالضبط انه بيفيدهم في شنو. لانه في ناس كتار للاسف الشديد في السودان بيخشوا مثلا الكليه وهم ما عارفين انه هيشتغلوا في شنو بعد ما يخلصوا، يقول لك يا اخي يا ريت انا لو ما قريت مختبرات طبيه وانا ما كنت عارف. اتليست يكون في اوبن دايز، حتى لو ما في انستتيوت في السودان او ميد عمل، يكون في اوبن دايز في الجامعات او مثلا في اي انستتيوت. وفي الاوبن دايز ده لازم يكون مثلا يكون في مثلا كارير توك بعد التخريج، ويكون في نفس الوقت في مثلا الكارير بلان بتاع الزول اللي عايز يدرس المختبرات المفروض ماشي يعمل فيرز اديوكيشن بيحصل شنو وبيشتغل شنو بيشتغل شنو بالضبط كده يعني. وبيتكلموا اليوم برضو عن السي في دي والحاجات دي كلها. تمام، طيب الانستيتيوت اوف بابا كاسان زي ما قلنا انه مثلا فيها كونجرس برضو اهو كل سنه او سنتين. في طبعا في الاي بي ام اس بيكون في السوسايتيز والممبر، مثلا بيكون في السوسايتي مثلا اوف مايكروبيولوجي او مثلا السوسايتي بتاع مثلا الهيماتولوجي وكده يعني. وفي نفس الوقت برضه البنفيت بتاعت الكونجرس شنو او الانستيتيوت اوف بايوميكال ساينس شنو، وفي نتوركينج اند كونديشن زي ما اقول اند كونكشن سوري، زي ما قلنا مثلا في ناس بيجوا من برا يو كي او حتى من اي حته في العالم بيجوا بيعملوا اتند للكونجرس ده، ويكون في نتورك اند كونكشنز. النتورك اند كونكشن فائده شنو؟ بيكون في مثلا في ورك شوبس، وفي نفس الوقت بيكون في مثلا سي في توكس، مثلا بيكون في مثلا سي في ورك شوبس زي ما قلنا عشان تكون مثلا تارجتد يور مثلا تو يور فيرست جوب او مثلا اي جوب بلان انت عايز تقوله. في نفس الوقت بيكون مثلا في بوسترات مقدمه مثلا من ديفرنت مثلا ديسيبلينز، او مثلا في بوسترات كثيره او برزنتيشنز في ديفرنت مثلا ريسيرش جروب من ديفرنت ريسيرش جروبس، او مثلا طلب بتاع البي اتش دي وكده يعني. وزي ما قلنا برزنتيشن ويرك شوبس مثلا، وبكون في توكس مثلا ريسيرش في المختبرات شنو،
ومثلا بيكون في funding projects مثلا available. الناس مثلا عندهم اي project funded بيجوا بيتكلموا وانه دارين مثلا الناس كده وكده والناس بيقدموا عشان ياخذوا مثلا funding كده. طيب نيجي نتكلم على عن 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 الجامعات والuniversity information. الuniversity information مثلا هنا في UK لو جينا اتكلمنا او مثلا نقول مثلا نتكلم عن السودان مثلا. لو جيت تكلمنا عن student union، student union المفروض يكون مثلا شنو independent body ما يكون فيها مثلا اي سياسه، يعني المفترض ان student union يخدم الطالب support the students مثلا في مثلا يكون مثلا عندهم مثلا training، مثلا يكون عندهم workshops، يكون مثلا عندهم مثلا scientific journeys، تمام؟ وزي ما قلنا المفترض ما يكون في سياسه في اي student union. student union المفروض set up to support the student، يعني يكون فيها مثلا كورسات بتاعت leadership program، يكون فيها كورسات بتاعت research and innovation مثلا، يكون فيها كورسات بتاعت career mentoring، تمام؟ وفي نفس الوقت في السودان زي ما قلنا انه لازم يعني motion need up to date، يعني up to date ده كيف يعني ال IPMS هنا طبعا كل سنة بيعمل اساس للمناهج يعني في الجامعات والaccredited degree وكده، بيقوم مثلا اذا مثلا في حاجه يضافها بقوم بضيفه وكذا، يعني عشان كده انه نحن لازم في السودان نكون عندنا مثلا زي ما قلنا زي الانستيتوت اوف بايوميديكال ساينس عشان المناهج بتاعنا يكون مثلا اب تو ديت يعني، تمام؟ ومثلا زي ما قلنا نيو موديولز نيد تو بي ادد تو ذا كورس، مثلا زي مثلا طلبه المختبرات في السودان مثلا بيقروا خمس حاجات دي، يعني مثلا المايكرو الهيماتولوجي الكلينيكال كيمستري الباراسايتولوجي والهيستوباثولوجي. المفترض يكون في الكتيف موديول زي مثلا النيوروساينس، زي مثلا الكانسر كينيتكس، زي البروتونومكس والبايوانفورماتكس، تمام؟ وفي ماده مثلا اظن اسمها في السودان الريسيرش ميثودولوجي، زي ما قلنا الورك شوبس ان ستاتستيكال اناليسيس والريسيرش ميثودولوجي اند ستاتستيك موديولز باي اندرتيكينج براكتيكال sessions in SPSS or GraphPad tools. يلا المادة دي مثلا يعني أنا قريب جدا من طلبة مثلا من الستاف في السودان، مثلا الطالب بيقرأ الريسيرش ميثودولوجي لكن في على الأسف الشديد ما بيعمل فيه براكتس، يعني ما بيكون في ورك شوبس فيه مثلا في الـ SPSS أو مثلا ورك شوبس كيف تعمل أناليسيس لأي ريزلت بتاعك، تمام؟ إذا مثلا عملت أي ريسيرش الطالب مثلا على الاسف الشديد لما بيعمل الريسيرش بتاعه بيكون بيعرف مثلا التي تيست معناه شنو يعني، وفي نفس الوقت ما بيعرف مثلا البي فاليو، يعني هو بيعرف مثلا كثيوريتيكال لكن كبراكتيكال ما بيعرف، ما بيقدر مثلا يعمل اناليسيس للريزلت بتاعه، لازم يكون في ورك شوبس يمشي مع الريسيرش ميثودولوجي، تمام؟ زي ما قلنا مثلا زي المواد بتاعت الموليكيولار مثلا ميديسينز والجينيتكس والبايوانفورماتكس becomes fundamental in medical field and need to be core modules in MLS. يعني مفترض يكون في مادة يكون مواد إجبارية زي البيوانفورماتكس زي الجينيتكس والموليكيولز، هو حاجة أساسية nowadays يعني. الشيء الثالث أو الرابع practical modules should be separate from the other modules and have its own book and lab script for each session. يعني مثلا في السودان اظن كله مثلا الطالب اخذ مثلا subject معين في ماده مثلا تكلمنا مثلا عن الـ عن الـ عن السبيشال مثلا عن السبيشال ستيري في الهيستوباثولوجي، الطالب اظن بيطلع طوالي بعد المحاضره بيمشي بيعمل البراكتيكال سيشن بتاعه. يلا في الحاله احنا لازم يكون شنو الموتيو بتاع اللاب يكون براو، يعني المادة دي تكون براها، يعني مثلا مادة قائمة بذاتها، يعني يكون فيها مثلا لاب ريبورت كله بعد لاب، مثلا اللاب ريبورت طبعا احنا عارفين المفروض يكون فيها انترودكشن، يكون فيها ريزولت سيكشن، يكون مثلا فيها الماتيريالز اند ميثود، يكون فيها ديسكشن يعني. وسنويا المفروض يكون في مثلا في ميني بروجكت. يلا ليه شنو مثلا بنفيت من الحاجة دي شنو؟ انه نحن الطالب لما يتعود على مثلا لاب ريبورت اكيد انه هيتعود انه كيف يعمل ريسيرش، وهيتعود انه كيف يعمل مثلا ريتريشر ريفيو،
تمام، او مثلا كريتيكال ابريزل، وكيف يعمل اناليسيس للريزلت بتاعه والديسكشن. لما يجي مثلا في نهايه السنه يعمل الميني بروجكت بتاعه، بيكون مثلا السبورت والسوبرفايزر بتاعه بيكون بسيط يعني. في نفس اللحظه بيكون هو عارف انه هو شغال في شنو، وبيقدر بيعمل البروبوزال بتاعه ده وكده. وخاصه لما يجي السنه الاخيره مثلا الفاينل اير بروجكت، الطلبه حاليا في السودان زي ستروجل يعني هاو تو دو ذا فاينل اير بروجكت، يعني انهم في نفس اللحظه يعني انا تابعت ناس كتار يعني بعرف زي ما قلت طلبه كتار او مثلا اساتذه او دكاتره، انه مثلا نهايه السنه الطالب يعني على الاسف الشديد ما بيقدر يخلص، ما بيقدر يعني مثلا يشتغل في البروجكت بتاعه، لانه اوريدي اصلا قبل كده ما عمل ريسيرش. عشان كده يكون زي ستروجل يعني تو دو زي الفاينل اير بروجكت. عشان كده لازم يكون مثلا شنو ماده البراكتيكال القائمه بزياده، يكون في مثلا لاب سكريبت في كل سيشنز، ويكون في لاب ريبورت بعد كل سيشن، ويكون مثلا في ميني بروجكت، يكون في ميني بافايفا او مثلا برزنتيشن نهايه السنه في اللاب اي طالب، ومثلا او زي ما قلنا مثلا يكون في يتقدم كبوستر ممكن. تمام، ده كله عشان الطالب يتعود على الريسيرش، ويتعود مثلا على الكريتيكال ابريزل او الريفيوز وكده. فدي الحاجات المهمه. طيب زي ما قلنا انه شنو الهيلث اند سيفتي اند ريسك اسسمنت، على الاسف الشديد زي ما قلنا اللابس في السودان ما فيها هيلث اند سيفتي كويس، الكواليتي تعبان في الهيلث اند سيفتي. عادي زي ما قلنا انه الطالب بيشتغل الستينينج والحاجات دي والكيميكالز واي حاجه من غير اي جلوفز، من غير اي بي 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 وكده. فلا بد ان يكون مثلا في كواليتي مانجمنت في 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 الجامعات تكون قائم بذاتها اندبندنس، ويحاسب الكليه اذا مثلا ما فيها هيلث اند سيفتي، ومثلا يكون جود انفايرمنت او يكون يعني. ولازم في نفس الوقت اللابات بتاعنا انا نسيت اذكرها، لازم يكون فيها مثلا زي ما قلنا مثلا سيل كلتشر لاب، اول تكنيكس في الخاصه الكليات الطبيعيه، يعني الطالب لازم يكون يعرف انه كل التكنيكس يعني، لانه في النهايه مختبرات طبيه يعني. انت ليه لما تطلع مثلا انت تعمل ليه مثلا ماستر او بي اتش دي، مثلا انت لو ما تقدر تشتغل كيو بي سي ار يعني ما تقدر يعني. في نفس الوقت اغلب الجامعات بتاعنا والكليات بتاعنا مستوى طبي ما فيها كيو بي سي ار الناس، الا مثلا بيبعتوا بالاصابع زادوا. حاسه لو نحن لاحظنا انه في الاوت بريك بتاع الكوفيد 19، عشان نحن ما عندنا الاسئله بتاعت كيو بي سي ار، ما عندنا التستنج كاباسيتي بتاعنا ما كثير في السودان يعني. هسه قبل يومين محتفلين مثلا بال 10,000 سامبلز حابين تستد يعني، فالمفروض يكون اكثر من كده يعني. فزي ما قلنا يعني سو ويل اكويب الابراتوري بتاعنا، ده اهم شيء. طيب اللكشرز او الاكاديميا تمام should have running projects to involve in publication and to achieve funding for the يعني مثلا زي الدكاتره والبروفات او مثلا الاساتذه في الجامعات، المفروض يكون عندهم برضه مشاريع عشان يقدر يجيبوا بيها فاندنج وكده يعني. تمام؟ طيب ده كلهم اتكلمنا عنه، اتكلمنا عن الماده المفروض يكون ماده البراكتس، يكون فيها بروفيشنال ساينتفك براكتس زي ما قلنا، يكون المفروض ماده قائمه بذاتها، المفروض يكون الماده دي يكون فيها حاجتين زي ما قلنا الساينتفك براكتس والسكيلز. السكيلز يكون السكيلز زي شنو مثلا الامبلويبلتي بورتفوليو او مثلا البروفيشنال ديفلوبمنت، البيرسونال بروفايل، يكون عندها مثلا الطالب يكون عنده بروفايل معين عشان يقدر يتعود على انه كيف يعمل السي في بتاعه، كيف يعمل ترانسفيربل سكيلز والكلام زي ده يعني. تمام؟ يو هير مي ولا معلش؟ اي بس الزمن بعدين يمشي زي طيب بعد ما في حاجه كثيره زي ما قلنا انه الكارير اكشن بلان بتاع الطالب يكون متعود، لازم يكون مثلا في ورك شوبس بتاع مثلا اون برزنتيشن سكيلز، ساينتفك رايتنج، والانترفيو تكنيك زي مثلا ستارت تكنيك، سيتويشن تاسك اكشن ريزلت، البليجاليزم، التولز بتاعت الكيرمتين وكده. وزي ما قلنا الساينتفك براكتس ده زي ما قلنا انه
يا هلا المادة بتاعت المفروض يكون فيها لاب ريبورت ويكون فيها الميني بروجكت كل سنة. الشيء الأخير هو نحن قلنا التدريب أو الانترنشيب. الانترنشيب المفترض الطالب يطلع مثلا اتليست 6 شهور في خلال 5 سنوات أو 4 زي الواحد بيدرسها في كل المفترض لازم يطلع يتدرب مثلا روتيشنز في هوسبيتال بيس مثلا 3 شهور في كل ديسيبلينز او ديبارتمنت والباقي مثلا لازم يمشي يشتغل مثلا في الفورنسيك لابس او مثلا في سيرش لابس وفي نفس الوقت لازم يكون مثلا زي ما قلنا الاستاف يكون فيها مثلا زي ما قلنا الاستاف لازم ياخذ حاجه اسمها عشان تكون مثلا تيتشر او لكشرر في الجامعه مثلا يقدر عندك ماجستير ولا بي اتش دي ما ينافي انك تكون مثلا لكشرر لازم يكون مثلا اللكشرر ده ياخذ حاجه اسمها تيتشنج فولوشيب يعني عشان تقدر تدرس يعني في الجامعه يعني مثلا انا لو خلصت بي ام ار سي ولا بي اتش دي ما بكون مؤهل عشان ادرس مثلا لو حصل لاحظنا هنا في اوكي بعد البي اتش دي بيكون مثلا في بوست دوك بعد ذاك مثلا انت بتعمل ريسيرش فور او مثلا زي ما قلنا مثلا تيتشنج فور بعد ذاك انت بتتعين كلكشرر او مثلا عن زي السينيور لكشرر وسو تمام. طيب نتكلم في دقيقتين او ثلاثة عن الاي ليرنينج او التعليم الالكتروني. طيب نحن عشان نكون عندنا تعليم الكتروني في السودان فطبعا ما بنقول صعب لكن في نفس الوقت عندنا مشاكل بتاع كهرباء عندنا مشاكل بتاع نتورك في شبكات في السودان شركات الاتصالات مثلا الشبكات فيها تعبانه فزي ما قلنا لازم نكون عندنا مثلا عشان نقدر نعمل التعليم عشان نقدر مثلا نطور التعليم الالكتروني او مثلا نقدر نعمل تطبيق او امبلمنتيشن للاي ليرنينج يكون لازم في الجامعه في الكليه متوفر الاونلاين لايبراري جيت واي يكون مثلا فيها سورسز يكون فيها اي بوكس ارتكلز سوكراتيفز جيرنالز مثلا يكون في كونتراكت مع البوب ميد مع السانز لايبراري يكون يعني كل البوكس والجيرنالز يكون موجود لازم يكون في اونلاين لايبراري عشان نقدر نعمل امبلمنتيشن للاي ليرنينج. والشيء الثاني يكون زي ما قلنا انه شنو بعد ما نقدر نعمل الاونلاين لايبراري ده لازم الشيء الثاني انه في مثلا بعد ما نعمل الاونلاين لايبراري في تو باس واي فور ليرنينج فور ديستانس ليرنينج كويس في نظام مثلا في حاجه اسمها في منصه عديد بيكون في الجامعه مثلا هنا عندنا مثلا في الجامعه بتاعتي بتاعت من الجامعات اللي عملتها كان مثلا الام اس سي وكده والبكالوريوس في حاجه اسمها البلاك بورد. البلاك بورد بيكون موجود فيه طبعا المواد بتاعك اللي هتدرسها والاسسمنت والايفالويشن وحتى التيرنتنج الكوبي بيست البلاجرزم والحاجات دي كلها. وحاسه حاليا في البي اتش دي بتاعي في حاجه اسمها الكامبوس في اليونيفرستي اوف براتفورد تمام وفي حاجه برضه اسمها الموديولز تمام. This includes modules, pre-lab sessions, زي ما قلنا, assignment submission point, interpreting, assessment unit. أول شيء الثاني زي ما حس إحنا بنقدم البرزنتيشن بتاعنا ده أونلاين ليكشر ثرو مثلا زوم أي سوشيال ميديا زي مايكروسوفت مثلا زي مايكروسوفت تيم جوجل ميتين وحاجات زي دي تمام. يلا نعمل سمرايز سريع كده لأنه أخذنا زمن كبير انه نحن ليه اتكلمنا المحاضره دي بالضبط ليه كل المحاضره دي يعني انه نحن المحاضره دي اتكلمنا فيها عن الاي بي ام اس والرود بتاع الاي بي ام اس والهتش سي بي سي وكده بالضبط نحن عملنا المحاضره عشان نقدر يعني نقدم رؤيه او مثلا سجشن للسودان عشان نكون عندنا حاجه اسمها مثلا السودان انستيتيوت اوف ميديكال لابوراتوري ساينس اي ام ام اس زي هنا يوكي اي بي ام اس. الادفانتج من ده شنو؟ لما يكون عندنا الاي بي ام اس او الاي ام ام اس مثلا هنا في السودان اكيد بنكون بنعمل كل سنه مثلا كونجرس او مثلا كونفرنس. الكونفرنس هم زي ما قلنا انه شنو؟ البنفيت بتاعه بنقدر نربط المختبرات الطبيه بتاع السودان بباقي العالم بنكون عندنا فيه ورك شوبس بنكون عندنا فيه مثلا برزنتيشن بنكون عندنا فيه بوسترز وبنكون عندنا مثلا كارير مثلا توكس بيكون فيها كارير فيرز ومثلا بيكون في فاندنج بروجكت ادفرتايزمنتس والطلبه بيستفيدوا والجامعات بتجي مثلا والكليات الطبيه والخاصه خلي المختبرات الطبيه يكون مثلا في كل الميديكال فيلد ممكن يكون مثلا بارتيسيبانتس في
الكونغرس تمام. وفي نفس الوقت بيكون في زي ما قلنا في الاديوكيشن، وبيكون مثلا في السي بي دي والباين سي بي دي مثلا ثرو الاي ام ال اس او الانستيتوت اوف كالابريتي ساينس في السودان، بيكون في الكارير ادفايز او كارير امبلويبيلتي اوفيسز في الانستيتوت اوف بايوميديكال ساينس. وفي نفس الوقت زي ما قلنا انه لازم يكون في اكريديتد ديجري مع الجامعات عشان تقدر تسجل في مجلس المهن الطبية السودانية. يعني الجسم اللي نحن بنحلم به وحس الـ IMLS ده ما يحتاج طول يعمل لك مثلا ممكن يكون بعقلك أكاديمي مهني عشان تقدر تسجل في الـ Health Medical Council عشان تقدر تاخذ الـ Medical Council Registration بيكون من خلال الاي ام اس، بيكون في الموديول اب تو ديت، بيكون في نيو موديولز، بيكون في مثلا اللابوراتوري تريننج، بيكون عندنا ويل اكويبد لابس على حسب الديجري اكريديتيشن بتاع الاي بي ام. وجينا اتكلمنا عن الاي ليرنينج والامبليكيشن بتاع الاي اكريديتيشن بتاع ليرنينج، واتكلمنا عن انه محتاجين شنو عشان نقدر نطبق التعليم الالكتروني. في UK IPM وشو ستودنت يونيون ويونيفرسيتي اوف كارفور. شكرا جزيلا عن اني كويتشن. شكرا جزيلا دكتور محمد، فكرة الـ IBMS وضحت جدا. وفي الجزئية الثانية هنبدأ بمداخلة الدكتور ياسين، وبعد المداخلة هنفتح الفرصة للنقاش، وكذلك حنجاوب على أسئلة الحضور الكريم، ونلتقي في الجزء الثاني إن شاء الله.